جی، مروچی 53 روچ بیت انت پریس کلب ءِ دیما ما احتجاجی کیمپ ءَ نشتگ آں پی ایم سی ءِ ایلیگل ڈیسیژن ءِ خلاف ءَ۔ شمارا معلوم بیت انت، 2 ماہ پیسر پی ایم سی ءَ یک نوٹیفکیشن جاری کرتگ ءَ بلوچستان ءِ میڈیکل اسٹوڈنٹانا رجسٹریشن ءِ واسطہ یک ٹیسٹ دئیگ لوٹیت انت، پی ایم سی اسپیشل ایگزام ءَ۔ اگر یک اسٹوڈنٹ اے اسپیشل ایگزام ءَ فیل بیت انت، آئی مطلب بالکل کیریئر میڈیکل ختم بیت انت، چاہے فرسٹ ایئر ءَ، سیکنڈ ایئر ءَ، تھرڈ ایئر ءَ، فورتھ ایئر ءَ۔ اور ایشی خلاف ءَ ما کلاس ءَ بائیکاٹ کو اور مروچی 53 روچ بیت انت ما احتجاجی کیمپ جتگ آں، پریس کلب ءِ دیما نشتگ آں، لیکن تننگسی حکومت ءِ نیمگا یک پیش رفت نہ بوت۔ آیاں کہ مئے گوں سی ایم ءَ بھی مذاکرات بوتاں، آئی ول لوٹارینتگا اور آئی ءَ مارا یقین دہانی کرتگا کہ 8 تاریخ ءَ ما شتاں، آئی گو 15 تاریخ ءَ شمئے مطلب مسئلہ حل بیتیں اور شمئے رجسٹریشن پروسیس ایں، ایشرا ما دیما براں، لیکن مروچی 20 روچ بیتیں آئی گپ جتا، لیکن تننگسی آئی یک اسٹیپ نہ زرتا۔ او داں تک مذاکراتانی گپ ایں، مئے گوما شروعات ءَ گورنر صاحب ساری گوں ملاقات بوتا، پدا تئی سی ایم صاحب گوں ملاقات ہوں بوتا، اور انو ریسنٹلی چیف سیکرٹری صاحب گوں ملاقات بوتا، اور سیم principal, health secretary, health minister سجنی گوں ملاقات بوتا۔ اور درستان ما اشانا وتی انفارمیشن داتگ ایں بابت ءَ گوشتگاں، وتی مسئلہ جیڑہ بابت ءَ گوشتگاں۔ اور مئے سنگت لتیں اسلام آباد ہستاں، آ درستیں جو اسٹیک ہولڈرز ہستاں، آناں گندگاں۔ اور دگہ ہرچی کہ بازیں منسٹر کہ ہستیں، ما آناں گتا۔ اور ریسنٹلی ما زی شتگ اتاں سیکرٹریٹ ءَ، اے منسٹر مئے گوما انچو بد کلامی گوما انداز گپ جا کہ مئے یک سڑک چاپیں بچک ناکے جستیں کہ اسٹوڈنٹاں، تو باز جستیں کہ اسٹیک ہولڈران کہ مارا امید انشاءاللہ ہستیں کہ آ مسئلہ حل کناں۔ ان سوبی بھی اسٹوڈنٹ شتگاں، گورنر گوں ملاقات کتگ اور آئی گوشتگ کہ من پریزیڈنٹ صاحب ءَ بھی گوشیں اور ایشی چہ علاوہ آ کمیٹی بھی جوڑ کنگ ءَ مئے مسئلہ ءِ بابت ءَ۔ نوں ما مجبور آں، ظاہر ہے ما کیمپ ءَ نشتگاں وانگ ءَ، دگہ راہ و در نیستیں، مئے راہ و دراں وانگ ءَ بند کنگ ءَ، ما مجبور آں کہ روڈانی سر ءَ مینداں و علم حاصل کناں۔ اور ما اے سبق ءَ و اے میسج ءَ دنیا ءَ دیگ لوٹاں کہ بلوچ ناوانندہ ایں قوم نہیں، جاہل ایں قوم نہیں۔ بلوچ پہ حق ءِ خاطرا، پہ وانگ ءِ خاطرا وتی ہرچ کوام سکی سوری و تکلیفی برداشت کت کن و برداشت کنت انشاءاللہ۔